بسم الله الرحمن الرحيم. نبداو اليوم مراجعة ديال درس équilibre d'un corps soumis à trois forces non parallèles. دوك غادي نشوفوا جوج الحالات عفوا. الحالة الأولى ديال هي هذه والحالة الثانية هي هذه. يعني الفرق هنايا هو هذا الخيط هذا مرة يعني راه parallèle avec le plan incliné، مرة راه انكليني عليه بواحد الزاويه، يعني انكليني بارابور على لاكس اكس دي اكس بارابور بواحد الزاويه اللي هي بيتا. دونك نبدا معكم بعدا اول حاجه بليتود ديال هاد لوكا هذا. اذا اول حاجه نقولوا faire l'inventaire des forces qui s'exercent sur le corps S. Donc on va dire système étudié. Système étudié. Alors, je vois le système étudié, bien sûr, on voit le corps S. Le corps S. بعد ذلك نطرحو نديرو لو بيلون دي فورس، نقولو بيلون دي فورس. Alors, أول قوة غادي نقولو كاين لو بوا P. Donc on va dire P son poids، يعني le poids du corps S. Son poids. غادي نعتبروا أن le contact entre le corps S et le plan incliné se fait sans frottement. Alors là, on va considérer يعني la réaction R. غادي نرمزو لها مثلا بالخضر si vous voulez R. Donc R c'est la réaction du plan incliné. حيت كي راكم تشوفوا معايا هنا كاين لو بلان انكليني وكاين لو بلان horizontal. Donc هذا كنقولوا ليه c'est un plan incliné par rapport au plan horizontal d'un angle alpha. واحد العقبة صافي. Donc كاين كذلك la tension du fil sur le corps S au point A. Donc غادي نمثلوها مثلا نقولوا لها T. La tension du fil. La tension du fil. Alors jusqu'à présent مزيان. إذا غالبا يعني بالنسبة لهذا السؤال هذا كيكون سهل. نطرحوا la question quelle relation existe par exemple entre ces forces à l'équilibre. يعني lorsque le corps S est en équilibre, la somme de ces forces خاصو يكون est égale au vecteur nul. Donc on va dire à l'équilibre, à l'équilibre, la somme vectorielle, la somme vectorielle des forces extérieures est égale au vecteur nul. Alors on va sommer sur ces puissances-là. On va dire que c'est P plus R plus T est égal à 0 en vecteur. C'est très bien. Donc il y a la relation. C'est une relation à encadrer. Voilà, نخدموا بها après. Alors غالبا كتكون عندنا واحد القوه ولا جوج من هادو كيكونوا معروفين. باغ اكزومبل لا on donne la masse ديال هاد لو كور اس، نعطيو عليه la masse ديال هاد لو كور اس est égal 2 كيلوغرام باغ اكزومبل. نعتبروا ان هاد لونغل هذا الفا est égal à 30 degrés. D'accord. Bon, à ce stade-là, on va négliger les frottements. Alors la première des choses, غادي نمشي نمثل هاد les forces.
D'accord? احنا دبرنا على la condition d'équilibre. Donc pour la représentation, on va représenter ces forces sans échelle pour le moment. D'accord? إذا P غنمثل P دايما la direction ديال P قلنا كتكون perpendiculaire au plan horizontal. Alors بالنسبة le plan هذا هو perpendiculaire, donc هذه غتكون c'est P. Voilà. Alors pour la réaction R, قلنا le contact du corps S avec le plan se fait sans frottement. ولا نقولوا le plan qui تعطينا في les données de l'exercice ان le plan est lisse. Alors dans ce cas là هاد R غادي نمثلوها حتى هي عاوتاني perpendiculaire au plan horizontal. غير ركزوا لي على les points d'action. بالنسبة للG c'est une force à distance, donc غادي تكون من le centre. Par contre R c'est une force de contact, donc غادي نقلبوا على le centre de contact اللي كاين بين le corps S et le plan, et on va représenter cette force perpendiculairement comme ça. Alors ça c'est la réaction R. Très bien. Maintenant la force T. Alors T c'est la tension exercée par le fil. En A, alors la direction d'ILA, c'est la droite nette concrétisée par le fil. Alors je vais représenter, mais faites attention le point de contact bien le khit ou le corps S. Alors ça c'est la force T. Alors une fois ils sont représentés, maintenant بالنسبة للجي كنعطيو l'intensité de la pesanteur غادي نكتبها هي هنا هي الأولى. l'intensité de la pesanteur غنعتبرو 10 نيوتن par kilogramme. يقولوا لنا à titre d'exemple en utilisant la méthode analytique déterminer la tension du fil ou يقولوا لنا la réaction du plan, etc. Alors pour cette relation غادي نسميوها la relation étoile. Alors pour la méthode analytique قلنا la méthode analytique c'est la méthode des projections. Alors كنمشي نبروجيتي هاد la relation étoile مرة على l'axe des x. Donc نلاحظوا ان هذا لو فيكتور هذا ما جانا مع لاكس دي زيك غير ما جانا مع لاكس دي زيك، سو كي في كيدير دي عنده دي كومبوزونت سور لاكس دو شاك، دونك تيدير لي كومبوزونت افيك شاك اكس. الوغ غادي نديرو الاسقاط ديال هذا الفيكتور بالنسبه لوريجين هنايا ديال لو روبير نختارو او اكس او واي افيك لو سونتر تاع هذا لو روبير est confondu avec le centre de gravité G. Alors je vais projeter le vecteur à l'axe des x, qui est l'origine dialo le vecteur le sommet. L'origine déjà raf haut, alors il fait nous projeter perpendiculairement le vecteur, le sommet de le vecteur comme ça, avec نقط متقطعة. عاد غادي نرسم la composante. هاد لا كومبوزونت اللي رسمتها هنايا من لو سونتر كنسميوها بي اكس. سي تري بيان. الوغ غادي نمسحو هاد لو كور هاد اس هذا باش ما يشوفش علينا هنايا. فوالا تري بيان. هنا واحد المسألة جانبية، هو انه كنلاحظوا ان هاد لا ديريكسيون دو بي اي بيربونديكولار لهاد لو بلان اوريزونتال، وبالنسبه لهاد لا ديريكسيون هادي بيربونديكولار ا سيت دروات. الوغ كنقولوا هاد الزاويه اللي كاينه هنا هي الفا. دوطخ بار كنقولوا هاد لا دروات هادي الي باراليل افيك سيلا وكيقطعوا نفس المستقيم، دونك هاد الزاويه هادي عاوتاني هي الفا. سي تري بيان. مزيان. دونك نمشيو دابا نديرو لي بروجيكسيون.
غادي نقولوا la projection de la relation اللي سميناها étoile ياك sur OX يعني l'axe OX. d'accord. alors غادي نشوف P فاش درنا البروجيكسيون دو P على l'axe des X حصلت على واحد لو فيكتور كي هي parallèle avec l'axe des X ياك ولكن لو سونس ديالو il est opposé. هذا كيهود منا وهذا غادي لهيه. دونك غادي نكتبو ناقص PX. d'accord. alors pour R la projection فاش كنبروجيتي هاد النقطة وهادي كنحصل على نفس الإعداد. دونك ولا كنقولو il est perpendiculaire. دونك مباشرة نكتبو هنا 0. alors pour T يعني جاتنا مع لاكس دي زيكس نيشان il est parallèle ولا confondu et en plus de ça عندهم نفس le sens. alors on va dire plus T. tout ça est égal à 0. c'est très bien. alors là نحصل على T. donc T est égal à Px. alors شنو هي Px؟ كنلاحظوا ان هاد Px راه كتمثل المقابل ديال هاد الزاويه الفا. دونك نديروها هنايا. الوغ الا بغينا نخرجوا الفا المقابل ديالها دونك كنهضروا على لو سينوس الفا. سينوس الفا راه يساوي Px مقابل دونك المقابل ديال هاد الزاويه هادي الفا هي Px على من على ليبوتينوس وليبوتينوس هي بي. الوغ الا بغيت بي اكس غتساوي هي بي فوا سينوس الفا. كندير هنايا اللي كتساوي بي فوا سينوس الفا. الوغ بالنسبه لبي راحنا عارفينها هي لا ماس فوا جي فوا سينوس الفا. دونك نقدروا نديروا التطبيقات العدديه. هاد لا ماس راه اون كيلوغرام يعني كل هادشي في لونيتي انترناسيونال ونديروا لابليكاسيون نيميريك ونلقاو لا طونسيون exercée par le fil en newton. alors ça d'une part. مثلا الى طلبوا لي R نشوف R راه على l'axe des Y. donc maintenant je vais faire la projection de la relation bien sûr étoile sur OY. alors là كنشوف انه T و R جاونا على لي زاكس نيشان ولكن P مازال خصني ندير ليها الاسقاط ديالها على لاكس دي زيغريك. alors بالكوس غادي ندير لا بروجيكسيون ديال لو سومي تاع هاد الفيكتور هذا كوم سا. alors من لو سونتر غادي يكون سويلا هو P avec vecteur là PY. maintenant غادي نقول فاش غادي نبروجيتي لو فيكتور بي على لاكس دي زيغريك. ها لو فيكتور بي فاش كنبروجيتي على لاكس دي زيغريك راه كنحصل على هاد لو فيكتور هذا ياك بي Y. alors il est parallèle ولكن دو سونس اوبوزي. هذا عاود هذا طالع. دونك غادي نقولوا ناقص بي Y. c'est très bien. alors pour la réaction R il est parallèle et en plus de même sens. donc je vais dire plus R. بالنسبة ل T يعني la projection du vecteur T qui a été à l'axe des Y elle est perpendiculaire. donc je vais dire c'est 0 et tout ça est égal à 0. alors cela implique quoi? que R la réaction est égale à PY. بنفس الطريقة نشوفوا سمو راه تمثل هاد بي إيكغيك بالنسبة لألفا راه تمثل لادجاسون. دونك نقدروا نقولوا أن لو كوسينوس ألفا يساوي بي إيكغيك سور بي. داكوغ. الوغ إلا بغيت نعوض هنا بي إيكغيك راه تساوي ليا بي فوا كوسينوس ألفا. دونك إيت إيكال أ بي فوا كوسينوس ألفا اللي كتساوي إم فوا جي فوا بيان سور كوسينوس ألفا. سي تري بيان. دونك هذه هي لا ميثود اناليتيك. نقدروا نلقاو مثلا الا كانوا عندنا جوج من هادو معروفين نقدروا نستعملوا لا ميثود جيومتريك اللي هي لا ميثود دو بوليغون باش نجبدوا لانتونسيتي
الاخرى. دونك نكتفيو بهذا القدر بالنسبه لهذا التمرين حتى نشوفوا الحاله الثانيه بالتوفيق.